فتحي ندك نسيو يحواتنا أتندك أنستيو جن قال كندي أخذ قتل دلوا نصير يخذ قتل دلكي ويس الدنيا إسرائيل تكون دلوا خصم معك أي قاندا كامبالا عرسنا تفو كذا علم بموت يفلينا لونا بزح أو أديس أول تأثروا حواتنا تفتحهم اللو تفتحهم اللو عبارة مسينا مالتيو إزيو من قالوا تنزع مسؤول جيزات نمرأي سناي مكتتال شيء عايتقاي شيء ماشي يا ماشي ماشي أهوهو تويلي سلام كم يمكن يوم كلها تعزل فينا إذا كان البيت السب እግዚአብሔር ይመስገን እንኳን በሰላም መጻሁን ሎሙን ኮንጎትሩ አዝ ማህበራዊ ቢላታት አዛራት ኮይኑ ካብ ዘለውን አስሓብትን አዘናጋዕት ቪዲዮታት ይዘልኩም ነጽ ያለኹም ነዛ ቻነል ሓደሽ ንዝኾንኩም ሰባት ሰብስክራይብ ላይክ በመግባት ጀምረዋ ነቀጥል يا قلبي أنا وسطي إيش خمتوا مدرنا لازم نسقى فيديو غريكم أديس أو بعد خلي جزاخنا كبير هم زلوا زي فلت إيلن بدي أنا سلسة شحن جزاخنا كرت بل كيف نقول سكن رايا الو هلو دلال عدنا هاي كزز زحوي جزاني اللي نيره جزا ذكره هو موليو جزاني ترى لي خافيكا ترى لي خاسميت نيكا ترى لي خاغورو ففتم تلقى بولي نيكا انا كدي حاتلي سلسة شح عمبا اطغريني خادي مسيركا ولا تصير زلت مترو بمترو اسكنا نعم ولا احنا نعم دقيقه تسنننا سلام تخزز دوي الكاز الوركيه مترو بمترسنا هايو وانا عايز حوي تقيماتن اندي تحابر اندو تم خبر حاوي انت خاوي كدرويك ما عندنا بي خريلك كاتينا لا جزاها زي اتمس واقع سلستش الو دور هدي انا ذكره مصدر داب سلستش حودي ساعه مطلي انت خالي ندري اللي حاول معرك الزرات غفلها مش هيستبع بزي علتك عند براندا تام عم مدرك وطيو كزارب كله كيف زارب كل ده فوتو حفتان كل دي فوتو بزي أخذ حفتنا أودات أنت تتأليمهم كم زي أيضا من تطرفت لنا ود بفقرة تتأليم الصمع درسي زي أطرحكم تخل بقى أي تمنع يخونكم ساتو ما يمنون من اللي قصخني غزي تمنع كل خبال لخير كركبنا نخي سويت بقبر خصك بتلمت كسميدي قوري حكم يجي تقرح سايس هاسيغني زي هاسيغني وهاسيغني أجن مهر كني سايسايا عايش مريرني وعكم يدي مرة وحوي أنت أخذت اللمة ولا كو هم إلنا أنت درفنا قنكم إلنا ساينس عسعنينا أنا قلت عيق برا كورا لني ولمدنا كم ذهبني أنديرين كل تتقاللتي حدارك قوبرو كلو حف بل سلام تعالوا ساخي قرب أشي كم زر عمشة سبيل قدمي تخد انت اين مقبايز يو بل صحيح صح عشا ولاد كان نمنتبو الو رمع እንታይ ትገብር ኣለካ ታ الو ሰበይቲ ኸይላ እንድያ ሽጉርቲ ስኻ ትኸትፍ واي قنا كويني ساعات حزر الشواخ تمتص ሃይ ማለት ኣሸዋይ ትመፅእ ኣበይ ዳ ትሓድር ብሓደ ደጉም ትሓድሩ شد سدي فازر قاس ودن قال بحد يحضر يوم نور يوم ودن قال بحد يحضر له القارع يغن وانا مسويت خلي لك عيه مسكالي قال كوي نور يزول كخا مسويت يزود دغينا ما نخون مسيلني كدنا نغيلا يا حتى لا يمنو هم طلع عشايزي ما بزرو بحد حد ما يتفضل اين فلته بزرو عندها بس سجن الدمير كان يغا اما تقول على خايم تخما فداروا علينا كاوشت إيش خبز من قطع أب كامبالا بزح نجار يسمع له سن وسيط فعله زبل نجارات بزح يسمع له تغكلنا كامبالا تعمل كبير نارا كل سبب وزلو تبو له تجيب وما لا تيمون كامبالا زبز حسب ستريس يتنبل سلذي كلنا أولنا نتحاور نرالا
ሰብና ቼክ እንገብር ይግባእና እዩ ሓንቲ ሚስት ይቆ ነገር ክዛረብ ደሊ ሰሚዕኩም ትሆን ኢርና ኣብዚ ካምፓላ ሓደ ሓውና ነብሱ መሓሩ በዓል ነብሱ ጥፊዋሎ ማለት እዩ እጂ ታኽብል ደሊ ኣነ ብሓንሳብ እንከለኻ ጎረባብቲ እንከለኻ ሲ ስትረስ ገይሩ እንዳረኸሽ እንታይ ኮንካ ኢካ ክትሓተለካ ምክንያቱ ካምፓላ ከም ትፈልጦ ኣይኮነን ከቢድ እዩ ክንደይ ሕዋትና ኣለው ሲ ካብ ኣዲስ ኣበባ ስራሕ ተረኸብና ኢሎም ሲ ነጆ ይሞት ግን ከም ተሕስቦ ኣይኮነን ስራሕ ይትረክኝ እንታይ ኣጋጢምካ ካሲ ክትተሓታተት ኣለካ እያ ዝብል ዘለኹ ትፈልጡ ኢኹም ኣብዚ ካምፓላ ኣብ ቸርች ክንደይ ተፀገሙ ክንደይ ገንዘብ ሲኢሎም ብሓንሳብ ገንዘብ ሲኢሎም ኣብ ቸርች ተፀጊዖም ዝነብሩ ሰባት ኣለው ትፈልጡ ኢኹም በዚ ማስ ሚዲያስ ብዙሕ ሰብ ሕገዛት ከም ትፈልጦ ሲ ተፀጊሙ ተሸጊሩ ገንዘብ ሲኢሉ ሲ ሳላ ማስ ሚዲያስ ተሳኣነ የለን ተሓጋገዙ ምሻሉ ቁርስ ይፍምስ ዝበለ ሰብ ትዛረቡ ኣለኩም ከምዚ ተፀጊሙ ትብልኩም ትዛረብሉ እሞ ንስኻ መልእኽቲ የመሓላልፍ ትኽክል እያ ኣብዚኣ ብፍላይ እቶም ዓብ በይቲ ማስ ሚዲያ ዘለዎም ነቶም ከብፅሑ ዝኽእሉ ሰባት ሸር እናገበርና ገለ ቀሊል መሰና ነገር ሲ ብዙሕ ነገር ከተፈልና ነገር ማለት እዩ ስለዚ ከም እንዳገበርና እንተሓበር ግዴታና እዩ ዓቕልባ ንግበር ይርዳኒ እዩ ስደት ከቢድ መሪር እዩ ተስፋ ጌርካ ዝመፅኻ ብፍላይ ኣብ ዓለም እቲ ዝኸፍአ ተስፋ እዩ ተስፋ ሂብካ ሰብ ተስፋ ክስእን ከለኻ ክዓፅወካ ከሎ ቴሌፎኑ መን ኢኻ ድብለካ ሰብ እንድሕር ስኢንካ ናይ መወዳእታ ጭንቀት ይርዳኒ ኩሉ ሰብ ኩሉ ብኸምኡ ይሓሊፉ ግን ዓቕሊ ንግበር ንድሕሪት ንጠመት ኣብታ ግዜ ፈተና ክትፈትነና እንከላ ኣነ ክዛረብ ከለኹ ኣብ ነፍሰይ ሓያል ኣይኮንኩ ንፈልጥ ኣብ ካልእ ሰባት ክዛረብ ግን በትናተይ ቃላት ክፀናና ኢለ ንኽሕይሎም እየ ዝፍትን ሰብ ኣብ ነፍሱ ሓያል ኣይኮነን ሓያል ሰብ ዝኾንኩ ይኮንኩ እንደዛረብ ዘለኹ ንምንታይ ዳ ናይ ካልእ ሰብ ኣነ እንድሕር ምፅንናዕ ድምፂ ሰሚዐ ነፍሰይ ከፀናናዓ ሰብ ዝኾንኩ ሰብ ዝፈልጥ እርዳእኒ ንምንታይ ከምኡ ጌርኩም ኣይኮንኩን ዝበሃል ዝብል ዘለኹ ግን ደፀናንዕ ቃላት እስከስምዑ ጥራሕ ተስፋ ዝህብ ሎማዓንቲ ንዘይብሉ ንሓግዞ ፅባሕ ኣናና ኢና ደቂ ዓጋገዝ ካብ ሓደ ሰብ ሲኢልናዮ ንሬሳ ምስ ደዶ ንገደና ኣለና ነዋፅእ ብዙሕ ቅርሺ ነዋፅእ ብሂወት ንሃለወ ንሓግዞ ተኻፊል ንኩሉ ነገር ለኮና ተስፋ ቆሪፅልካ ነብስኻ ክተጥፍእ ምፍታን ወይ ናብ ነብስ ምጥፋእ ገለ ብዝተኻእለ መጠን ሂወትኩም ዓቅቡ በቃ ነብስኩም ዓቅቡ ተኣምላኽ ኣብ ሂወትኩም ዝገብሮ ሰናይ ነገር ከዓ ግዜ ሃብዎ ምስ ግዜ ክመፅእ እዩ እዚኣ ንኸልፍ ደሊ መልእኽቲ ካብዚ ምቕፃል እውን ኣብ ኣዲስ ኣበባ ተኣሲሮም ዝነበሩ ተፈቲሖም ኣለው ካልኦት ዝተኣሰሩ ከምኡ መዋፅኦ ይፍጠረሎም ሰላም ከመይ ከኒኹም ኣብ ዘለኹም ሰላምን ጥዕናን ምንልኩም ዞም ኣብ ዝሓለፈ መዓልታት ተዛረብናሎም የሕዋትና ኣብ ኢትዮጵያ ተኣሲሮም ዝቐነዩ ተፈቲሖም ሓበሬታ መፂና ማለት እዩ ብጣዕሚ ተሓጒስና ስቂልካ ኤርትራዊ ብዙኸዶ እንዳዳጎንካ ብዘይ ፍርዲ ምስቃይ ፍፂምና ክንቀበሎ ዘይብልና ኣብ ነሪ ሕድሕድካ ምፍትሖም ይሕጉሰኒ ሕጂ እውን ሓደረኹም ኩላት ነብሱ ወከፍ ዝተበደለን ተኣሰረን ኤርትራዊ ኢደኢትካ ንበል ሓራይ ካብዚ ብምቕፃል ኣብ ኢትዮጵያ ዘጋጥም ዘሎ ኣብ ርእሲ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ፍትሒ ናይ ምስኣን ኩሉ ሰብ ተቃውሞ ዝርከብ ዘሎ እስከ ካፍቲ ቪዲዮ ሃይኩም ባላለች ከስር የምትመለከቷቸው እነዚህ ሁለት ግለሰቦች ደብድበዋት መደብደባቸው ሳያንስ እላያ ላይ በጭካኔ ያለ ርህራሄ መኪና ነርተውባት ጨፍልቀው በግፍ ነው የገደሏት። እኚህ የምትመለከቷቸው አሁን ግን በነፃ የተለቀቁት ይሄንን ወንጀል እንደፈጸሙ በሕግ ጥላ ውስጥ ውለው ያለ ይግባኝ የእድሜ ልክ ፍርድ ነበር የተፈረደባቸው። እጅግ በጣም በሚያሳዝን ሁኔታ ግን አሁን እንደሰማነው እኚህ የምትመለከቷቸው ጨካኞች በነፃ ተለቀዋል። አስቡት፣ ደብድበዋት በላዩዋ ላይ በጭካኔ በነፍስ እያለች በመኪና ጨፍልቀዋት ገለው በዚህን ያህል ጨክነውባት በነፃ ተለቀቁ ሲባል እንዴት ነው አእምሮአችን የሚቀበለው? እቺ ልጅ የመስኪን ቤተሰብ ልጅ ነች። እንደሰማሁት ከሆነ አባቷ ዘበኛ ነው፣ እናቷ ደግሞ ጠላ እየጠመቁ እየሸጡ ያሳደጓት የምስኪን የደሃ ቤተሰብ ልጅ ነች። እንደሰማሁት ከሆነ ከወንጀለኞቹ መካከል አንደኛው የባለስልጣን ልጅ ነው። በጣም ብዙ ምስኪንና ደሃ ገንዘብ ስለሌለው ሀብት ስለሌለው ከጎኑ የሚቆም ሰው ስለሌለው ምስኪን ስለሆነ የደረሰበት ግፍና በደል ምንም ፍትህ ሳያገኝለት እንዲሁ እያለቀሰ ያለ ምስኪንና ደሃ ኢትዮጵያ ውስጥ እጅግ በጣም ብዙ ነው። በተቃራኒው ደግሞ ገንዘብ ስላላቸው ሀብት ስላላቸው ስልጣን ስላላቸው ይሄንን እንደመጠቀሚያ እያደረጉ የፈለጉትን ወንጀል እየፈጸሙ ዳን እየበደሉ እያስለቀሱ ግፍ እየፈጸሙ እንደፈለጉ እዚች ሀገር ላይ የሚሆኑ ጥቂት ገደሏት ወንዶች ዛሬ በነፃ ተለቀቁ። እሷ ሞታለች፣ እነሱ ግን ምንም ወንጀል እንዳልፈጸመ ሰው በቃ እዚህ ዘጋጥም
حجي إثيوبيا زهونت نعيم الكتن مالتها يكون يملكتني بزحات إيرتراويين أنا بإثيوبيا زنا رزلوها إذا إيرتراوي تكون تغنيرة حدا حلاف ودا حلاف ديو حلاف زقتلا مالتي أب كم زين نجار تفلت أخت كون على كوي تفلت أقوال تكون على كمالتها يكونن السوق اللي زل هزبخ أنا بعلو مالسيو تقول نسيت وحسنت كم زي بالله إذا رأمبر كأتيلو ما شفت أني رش شفت أفي تبهيلو خمسة بار كل سبحان سب حافي قبل دقبو so إثيوبيا يلا شو سيتوش ليلا سو متيشو كدحنا كن سيف ندرجش أتقوي وطو سلام وصل فمنا من ليلا نجر عندي يالله شو نجر عندز نجر عرقو okay there's no one coming to save a woman if we don't save ourselves. This woman lost her life and now basically like they killed her again. Imagine for her mother or her family to be able to get away with murder. Do something about it. I'm with you guys. If there's anything you guys need us to do at my end, I'll be more than happy to do it. But women, you need to wake up. إيش إذا بداي زي قلنا تايكون بداي حلنا عسل زغنا نفتزقوا انتخابات صح كلاتكم شر نقولكم أبازحوا إيش كورات عزفنا نايلهم فيديوهاتنا نزي مثل نيروم نت فيديو فاتكم وتقومكم لايك شير بموبايل تبعكم ما يترسعوا أبقى على 50 مثلا فيديوهات عندنا لكم ساعة سلام كامل